يا رمضان. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه أجمعين. ھۆرمەتلىك قېرىنداشلار، بىز ھازىر شەبان ئېيىدا ياشاۋاتىمىز. يەنى بۇ ئايدىن كېيىن رامىزان ئېيى كېلىدۇ. ئەمدى بۇ شەبان ئېيى بىر مۇئمىن مۇسۇلمان ئۈچۈن ھەم خەتەرلىك، ھەم مۇھىم ئاي. خەتەرلىك دېگىنىمىزدە، بۇ ئايدا ھەر بىر مۇئمىن مۇسۇلماننىڭ بىر يىللىق نامە ئەمەل دەپتەرلىرى ئاللاھنىڭ دەرگاھىغا كۆتۈرۈلىدۇ. سىز بىر مۇسۇلمان بولۇش سۈپىتىڭىز بىلەن، مۇئمىن بولۇش سۈپىتىڭىز بىلەن، ئۆزىڭىزنىڭ بىر يىللىق نامە ئەمەل دەپتەرى ئاللاھنىڭ دەرگاھىغا قانداق كۆتۈرۈلۈشىنى خالايسىز؟ گۇناھ مەئسىيەت ھالەتتىمۇ ياكى روزا تۇتقان، تائەت، ئىبادەت قىلغان ھالەتتىمۇ؟ توغرا، بىز گۇناھ قىلدۇق. لېكىن شۇ گۇناھتىن كېيىن تۆبە قىلدۇقمۇ؟ ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا بىزنىڭ بىر يىللىق نامە ئەمەل دەپتەرىمىزنى كۆزدىن كەچۈرگەن چاغدا، ھەر بىر تۆبىنىڭ يېنىدا، ھەر بىر گۇناھنىڭ يېنىدا تۆبە بارمۇ يوقمۇ؟ شۇنىڭ ئۈچۈن بۇ ئاي تۆبە ئېيى، تۆبە قىلىشىمىز كېرەك. رەسۇل ئەكرەم ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شابان ئېيىدا ئىنسانلارنىڭ نامە ئەمەل دەپتەرلىرى ئاللاھنىڭ دەرگاھىغا كۆتۈرۈلىدۇ. مەن روزا تۇتقان ھالەتتە نامە ئەمەل دەپتىرىمنىڭ ئاللاھنىڭ دەرگاھىدا كۆتۈرۈلۈشىنى خالايمەن، دەپ بۇ ئاينىڭ كۆپىنچىسىدە رەسۇلۇللا روزا تۇتقان. شۇنىڭ ئۈچۈن خەتەرلىك. چۈنكى بىزنىڭ نامە ئەمەل دەپتىرىمىز كۆتۈرگەن چاغدا بىز نېمە ئىش قىلىۋاتىمىز؟ تائەت ئىبادەت ئۈستىدىمۇ، گۇناھ مەئسىيەت ئۈستىدىمۇ؟ خەتەرلىكى بۇ يەردە. ئەمدى بۇ ئاينىڭ بىر مۇسۇلمانغا نىسبەتەن مۇھىملىقى نەدە دېسە، رەسۇل ئەكرەم ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ذاك شهر يغفل عنه كثير من الناس دەيدۇ. بۇ شابان ئېيىدىن كۆپىنچە كىشىلەر غەپلەتتە قالىدۇ دەيدۇ. قانداق غەپلەتتە قالىدۇ؟ ۋاي، ئالدىمىزدا رامىزان ئېيى بار، رامىزان ئېيى بار دەپ، بۇ ئايدىكى تائەت ئىبادەتتىن غەپلەتتە قېلىپ قالىدۇ دەيدۇ. ئائىشە ئانىمىز رەسۇل ئەكرەم ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم رامىزان ئېيىدىن باشقا رەسۇلۇللا ئەڭ تولۇق روزا تۇتقان ئاي شابان ئېيى دېگەن. شۇنىڭ ئۈچۈن ھەر بىر جەننەت ئاشىقلىرى ئۈچۈن مۇشۇ ئايدا روزا تۇتۇشنى تەۋسىيە قىلىمەن. يەنە بىرى، ھەمشىرىلىرىمىز كېلەر يىلدا، ئۆتكەن يىلدا قېپ قالغان رامىزانلىرىنى مانا بۇ ئايدا تۇتۇپ تۈگىتىش كېرەك. چۈنكى رەسۇل ئەكرەم ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ئاياللىرى بولغان مۇبارەك ئانىلىرىمىز ئۆتكەن يىلدا قېپ قالغان روزىلارنى مانا بۇ ئايدا تۇتاتتى. شابان ئېيى كۆپىنچە كىشىلەر غەپلەتتە قالىدىغان ئاي. سىلەر بىلەن بىز غەپلەتتە قالمايلى، روزا تۇتۇش بىلەن ئۆتكۈزەيلى، قېرىنداشلار. چۈنكى رەسۇل ئەكرەم ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ھەدىس شەرىفتە، مەن سامە فى سەبىلىللا دەيدۇ. كىمكى خالىس ئاللا رىزالىقى ئۈچۈن بىر كۈن روزا تۇتسا، ئاللا ئۇنى، ئۇ ئادەمنى، ئۇ ئادەم بىلەن دوزاخنىڭ ئارىلىقىنى 70 قېش ئۇزارتىدۇ دەيدۇ. يەنى 70 يىل ئۇزارتىدۇ دېگەن، ئارىلىقىنى يىراق قىلىدۇ دەيدۇ. بىر كۈن روزا تۇتقانغا. بۇ پۇرسەت، بۇ پۇرسەتنى غەنىيمەت بىلەيلى. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ.